الله كنبي كتزتيسم ولا منش نبي إبراهيم كواتوت للاسم مالش. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين وحسن العاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه ومن اقتفى أثرهم واهتدى بهديهم إلى يوم الدين. أما بعد، فالآية التي نبدأ بها درسنا اليوم هي الآية 19 من سورة الأنعام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. يقول الله جل وتعالى: قل أي شيء أكبر شهادة قل الله شهيد بيني وبينكم وأوحي إلي هذا القرآن لأنذركم به ومن بلغ. قل بلاچو ملكتنياچن هوي إلى الله جل وتعالى: أي شيء أكبر شهادة أكبر شهادة كمسكرنت بكل بلاچ هنا كهلو بلاچ هنا من نجر على بله بلاچو. أي شيء أكبر شهادة أي شيء أجل وأعظم شهادة على صدقي معناتها على صدقي لني اونتنيانت كمسكرنت بكل كهلو نجر بلاچ ምንድነው ብለህ በላቸው። قل الله ነው ከምስክርነት በኩል ከሁሉ በላጭ። قل الله أجل شيء وأعظم شهادة على صدقي ለኔ እውነተኛነት ከምስክርነት በኩል አላህን የሚስተካከል የለም። وكفى بالله شهيدا الله ከመሰከረ ሌላ ምስክር አይጠበቅም። ስለዚህ አላህ ጀለ ወተዓላ ለነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መልእክተኛነት መስክሯል። ሙሐመዱን ረሱሉላህ ሲል በሱረቱል ፈትህ ወማ ሙሐመዱን ኢላ ረሱሉን ቀድ ኸለት ሚን ቀብሊሂ الرسل ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين إلى بسورة الرعد مجرش علي ويقول الذين كفروا لست مرسلا نيا يكادوا سوّج أنت ملكتنيا إلى اللهم بلو يلوهان. قل كفى بالله بيني وبينكم بنينا بنانت معكل لعلو قلن ينت أني كسوزن لتلاكم ملكتنيا لمهني إن أنت بأمنت بأقوام درجة يتساساتاتشونا لتتارقوا يميقبا لمهناتشو كمسكرنت بكل الله بك وكفى بالله شهيدا. قل الله شهيد بيني وبينكم بنينا بنانت معكل ባለው ግንኙነት እኔ መልእክተኛ ለመሆኔ እናንተ ደግሞ የተሳሳታችሁ ከነብያት መንገድ የሳታችሁ እና ልትታረቁ ልትመለሱ ልትመከሩ የሚገባችሁ ለመሆኑ ከምስክርነት በኩል በአላህ በቃ አላህ መስካሪ ነው። وأوحي إلي هذا القرآن ይህ ቁርአንም መጽሐፍ ወደኔ ተላለፈ ተወረደ لأنذركم به እኔ በሱ እናንተን ልገስጽ ልመክር ዘንድ ومن بلغ ከናንተም ውጪ من الإنس والجن ይሄ መልእክት የሚደርሰውን ማለት ነው። ومن بلغ ማለት ومن بلغه من الإنس والجن أئنكم لتشهدون እቺ ሐምዘቱል ኢስቲፍሃም ነች። أئنكم እኮ እናንተ ለተሽሃዱን ትመሰክራላችሁን أن مع الله آلهة أخرى ከአላህ ጋር ሌሎች አማልክት አሉ ብላችሁ ትመሰክራላችሁን? ይሄ ጥያቄው ወቀሳዘል ጥያቄ ነው። ቁል ላ አሽሃዱ እናንተ ከአላህ ባሻገር ሌሎች አምላኮች አሉ ብትሉ እኔ ግን ከናንተ ጋር ተደርቤ በዚህ አልመሰክርም። ቁል ብለህ በል ኢነማ ሁወ እነሆ አምላክ ማለት እሱ ኢላሁ ዋሂዱን
ብቸኛ አንድ አምላክ ነው። ወኢነኒ በሪኡን ሚማ ቱሽሪኩን እነሆ እኔ በሪኡን የነጻሁ የራኩ ነኝ ሚማ ቱሽሪኩን እናንተ በአላህ ላይ ከምታጋሯቸው ነገሮች የጠራሁ ነኝ። الذين آتيناهم الكتاب እነኛ መጽሐፍን የሰጠናቸው من اليهود والنصارى توراةنا انجيلن የተሰጡ يعرفونه እሱን ያውቁታል ሙሐመድን ሰለላሁ ዐለይሂ ወሰለም كما يعرفون أبناءهم ልጆቻቸውን የሚያውቁትን ያህል አብናአሁም ልጆቻቸውን ከሌሎች ልጆች ጋር ቢደባለቁ ሰው ልጁን ይስታል ያሳደገውን ልጆቻቸውን የሚያውቁትን ያህል ያውቁታል። الذين خسروا أنفسهم እነኛ በመካድ ራሳቸውን የከሰሩ ለጀሃነም የዳረጉ فهم لا يؤمنون እነርሱ መልእክተኛ ቢላክባቸው ከአላህ ዘንድ ማስጠንቀቂያ ቢወርድ አያምኑም። ومن أظلم ማን ደግሞ ከዚህ በላይ በዳይ አለ ከማን ممن افترى على الله كذبا በአላህ ላይ ውሸትን ከፈበረከ ከቀጣጠፈ ሰው በላይ አው ከዘበ ቢአያቲሂ ወይ ደግሞ የአላህ አንቀጾች በሱ ላይ ሲነበቡ በአላህ አንቀጾች ካስተባበለ ካስዋሸ ሰው በላይ ማን በዳይ አለ? እነሆ ነገሩ لا يفلح الظالمون بدايوች ከሃዲያን لا يفلح الظالمون ነፃ አይወጡም አይድኑም። ويوم نحشرهم እኛ እነሱን በምንሰበስባቸው እለት ይላል واذكر يوم القيامة حين نجمعهم جميعا ማለት ነው። በፍርዱ ዕለት ሁላቸውንም በምንሰበስብበት ጊዜ የሚሆነውን ነገር አውሳ። ويوم نحشرهم جميعا ثم نقول كذان من نلالن للذين أشركوا لننيا بالله لي ሌሎችን ፍጥረታትን ወይ እነሱ ቀጥቀጣው የሰሯቸውን አማልክት በአላህ ላይ ላጋሩት እንላለን። አይነ ሹረካኡኩም የታሉ አጋሮቻችሁ የአላህ አጋር ናቸው የዓለምን ዕጣ ፈንታ ይወስናሉ ብላችሁ ከአላህ ጋር ትገዟቸው የነበሩት الذين كنتم تزعمون زعم ማለት ስለሱ ተናገረ ማለት ነው ሞገተ الذين كنتم تزعمون ነኛ እናንተ ስለነሱ ትሞግቱ ተናገሩላቸው የነበሩት የታሉ ثم لم تكن فتنتهم ከዛንም ثم لم تكن فتنتهم ማለት اعتذارهم بعد هذا الاختبار ማለት ነው። ይሄ ጥያቄ ከቀረበላቸው በኋላ فتنتهم ثم لم تكن فتنتهم اعتذارهم ምክንያት ማምለጫ ምክንያት ማቅረባቸው እንዲህ እንጂ እንደሌላ አይሆንም ምን إلا أن قالوا بلو مالتاچو انجي والله إلا أن قالوا والله ربنا ما كنا مشركين والله بقيتا بالله يهونبن ይላሉ والله لنا ربنا ማለት بالله በጌታችን ይሁንብን ربنا የሚለው በደል ነው الله ከሚለው ما كنا مشركين እኛ አጋሪዎች አልነበርንም والله ربنا ما كنا مشركين والله ربنا ما كنا مشركين እኛ አጋሪዎች አልነበርንም ይላሉ።